وقت برنامه از مو که تمام شدو است. آخری سوال ای رقم مونیم که د منه دخترو از مو، منه بچای از مو از حواله ایجوکیشن، تعلیم، اینا اوشتو سندوری میڈیکل قدر استه. شمو ماشاءالله کسته یک پروسس طی کدین، د یک مقام رسیدین. دخترو از مو، خواننده دخترو از مو، شاید از مو امی برنامه از مو توخ کده استه، اونا راهنمایی کده بیتنین که د شعبه میڈیکل اونا کسته کدام طرف بوره، چی پروسیجر داره، کجا کجا کسته میتنه اینا د کدام کالجز یا یونیورسٹی کسته اونا داخل شونه تا اونا به حیثیت یک ڈاکٹر جامعه ره یا مردم ره خدمت کنه. بری ازی ما ایر مگم استم، اول خو هر ینگ جنریشن که مخوایه پیش بایه، خوارای مه، برارای مه، اوگنا انٹرسٹ خو توخ کنه. ایر سوچ نکنه که یکی یا بابای می‌خوایه که ما ڈاکٹر شونم، خاطر ازو ما ڈاکٹر، چرا که فل ٹایم جاب استه. منی ازی یک بار که انٹر شدی واپس رفتن راه نیسته. ای بسیار زیاد، بسیار زیاد دراز پروسس استه ڈاکٹر شدن. اور از بعد چی هر کس که مایه اور ما بگم که بسیار زیاد خوب فیلڈ استه، بسیار زیاد واسٹ فیلڈ استه، منی ازی بسیار زیاد شعبه استه. یک بار که اگه آدم آمد، او د مطابق امو شخصیت خو یا د مطابق پسند خو از منی ازی میڈیکل د یگو دیگه فیلڈ شی هم گرفته میتنه. اور آلی خو میڈیکل کالجز پرایویٹ هم بسیار زیاد شده. د منی کویٹه اگر اوگنا ره سیٹ ملاو نشنه، از کویٹه برو د پاکستان د هر جای شی رفته میتنه، از ملک برو رفته میتنه. بسیار زیاد خوب فیلڈ. بسیار ممنون شمو ڈاکٹر صاحبه که از مصروفیت خو وقت بر کدین و میچی تی وی ره، امی رقم مردم از مو ره وقت دین و راهنمایی کدین. باز انشاءالله د برنامه آینده امی رقم شمو ره زحمت میدی و د شعبه طب کسته راهنمایی شمو د کار از مو استه، د کار مردم از مو استه. مو بسیار تشکر مونی. البته از رفتو پیش، ناظرین محترم، ایڈریس خو بگیم که شمو دایم قد از مو در رابطه بودین. مهربانی شمو که مو ره ایمیل هم دره استه، مو ره خط هم دره استه، machidtv@hazaranation.com. امی رقم پوسٹل کوڈ از مو استه 348، GPO، کویٹه، پاکستان. میچید برای شمو اسپیل کنم که MECHID. مو امید منی که کمک و یاری شمو هر غیت نوری قنجیگ از مو مونه. امی رقم ایمیل شمو و خطوط شمو در مو می‌رسه. یک دفعه دیگه هم د آخر برنامه تشکر از سرجن ڈاکٹر نرجس حسن صاحبه که آمدک و مو ره وقت دادک. بسیار مهربانی شمو و خداحافظ شمو. میچید تی وی. خورشید TV.